السلام علیکم، میں محمد اختر، تساں دے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر اوتھے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈے پئے تہاڈے واسطے اج ترے ٹریکٹر گھن کے آ گئے، او وی V8 پرانے ماڈل، کیونکہ پرانے ماڈل 640 دی بڑی مارکیٹ ہے تے بڑے ٹون اٹلی دے پکے ٹریکٹر ہن، کیونکہ ایہہ ٹریکٹر پکے وی ہوندے ہن تے لوک پچھ بہوں کریندا پئے کہ سیزن اگوں اگوں سیزن آندا پئے تھریشر دا، تے 640 بہوں ضرورت ہوندی ہے۔ تے 640 تساں ڈیہدے پئے 1984 ماڈل، ٹائر دیکھ گھنو، کنڈیشن دیکھ گھنو، سمن سیل نال لگا کھلے، ایہہ وی تہاکوں نال مل ویسی۔ ٹریکٹر دی فائنل فائنل ڈیمانڈ دس ڈینا، تہاکوں چنگا لگا تسی آ کے گھن سکدے ہو۔ ٹائر پچھلے دیکھ سکدے ہو، تقریباً 10، 11 ٹائر اس، انجن گیئر ایسا ٹھیک ہے، میکینیکل چنگا ہے۔ باقی ایہہ ٹریکٹر دی کنڈیشن تہاڈے سامنے، شو جیہڑا ہے سامنے، ہر چیز سامنے۔ ٹریکٹر دی ڈیمانڈ تہاکوں دسا ڈینا کہ اس ٹریکٹر دی جیہڑی مالک ڈیمانڈ کریندے پئے ہن، تقریباً 11,75,000 فائنل فائنل۔ 11,75,000 روپے اس ٹریکٹر دی ڈیمانڈ ہے۔ ایہہ دیکھ سکدے ہو، ہک کھل ویسی، باقی بمپر نال مل ویسی، اچھی کنڈیشن دے وچ ہے۔ دیکھ گھدا۔ اس توں بعد تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 2004 ماڈل ہے۔ ایہہ ٹریکٹر دے اگلے ٹائر دیکھو، بیٹری زیرو دیکھو، باقی ٹریکٹر تسلی نال چیک کرو۔ پچھلے ٹائر دیکھو، ٹائراں پچھلے تھوڑی تھوڑی ترکاں ہن۔ شو دیکھ سکدے، شو چنگا، جینوئن جینوئن شو ہے۔ باقی تلے اتے ٹریکٹر چنگا ودا ہے، میکینیکل چنگا ودا ہے، حصے گیئر دا ٹھیک ودا ہے۔ باقی ٹائمنگ شائمنگ دیکھ گھنو، صاف ستھری، اچھی کنڈیشن دے وچ، 2004 ماڈل، ٹریکٹر فار سیل ہے۔ قیمت تہاکوں دس ڈینا، تہاکوں چنگا لگے تساں آ کے گھن سکدے وے۔ ایہہ دیکھ لو، ٹائراں دے وچ تھوڑے تھوڑے ترکاں ہن، لیکن ٹائر ٹھیک ہے، ترے کلچ رم ہن، انجن گیئر ایسا ٹھیک ٹھاک ہے، بالکل فٹ فاٹ ہے، سیلف سٹارٹ۔ گیئر بکسا دیکھ سو، ہانڈا ٹیوب بالکل بے داغ ہے، ہر چیز بے داغ ہے۔ کاپی جینوئن پنجاب دے نمبر ہے۔ بیک سائیڈ دیکھ سو، بیک سائیڈ تسلی نال کنڈیشن اچھی دے وچ تساں ڈیہدے پئے وے۔ ٹریکٹر چنگا ہے، تسلی نال چیک کرو۔ باقی ٹریکٹر دی قیمت دی گل کراں تے قیمت تہاکوں دسا دیواں کہ اس ٹریکٹر دی ڈیمانڈ مالک 15.25 لکھ، 15.25 ڈیمانڈ ہے۔ موقع تے کمی پیشی، پیار محبت، وادھا گھاٹا ہو ویسی۔ ٹریکٹر تساں دیکھ گھدا ہے، اچھی کنڈیشن دے وچ سوہنا ٹریکٹر ہے۔ باقی 15.25 لکھ demand, zero battery, self start, بہوں پیاری لک دے وچ، بہت صاف تے ستھرا ٹریکٹر، اچھی کنڈیشن دے وچ۔ ایہہ دیکھ گھنو، 2004 ماڈل تساں دیکھ گھدا ہے، اچھی کنڈیشن دے وچ۔ اس توں بعد تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا 1984 ماڈل۔ ایہہ وی 1984 ماڈل، پرانا ماڈل، ڈاؤن ماڈل، تلے اتے total genuine tractor, engine gear ایسا ٹھیک ہے، سیلف سٹارٹ، حصہ بے آواز، کاپی جینوئن پنجاب دے نمبراں چ، سیلف سٹارٹ، وڈی بیٹری رکھی ہوئی ہے، انجن گیئر حصے دا ٹھیک ٹھاک ٹریکٹر، بالکل بے داغ ٹریکٹر۔ ٹریکٹر تسلی نال دیکھو، جس بھائی پاس آوے رابطہ کرے، آ ونجے تے گھن ونجے۔ ایہہ سائیڈ، دوسری سائیڈ، ساری سائیڈ چیک کرو، ہانڈا ٹیوب چیک کرو، بالکل سکا سکا ٹریکٹر، ٹٹ بھن ٹریکٹر چ کونی۔ انجن گیئر اس دا وی ٹھیک ہے، میکینیکل وی چنگا ہے، سیلف سٹارٹ ہے۔ ایہہ 1984 ماڈل، ایہہ فار سیل۔ جس بھائی پاس آوے رابطہ کر کے آ سکدے، گھن سکدے، اچھی کنڈیشن دے وچ۔ ایہہ سائیڈ چیک کرو۔ ٹریکٹر دی مڈ گارڈ چیک کرو، جینوئن جینوئن ہر شے دی، رماں تک جینوئن جینوئن ودے، سارا ٹریکٹر جینوئن ہے۔ بیک سائیڈ دیکھ سکدے ہو، بیک سائیڈ دیکھ دیو۔ باقی ٹریکٹر تساں تسلی نال ڈٹھے، 84 ماڈل، انجن گیئر سے فٹ۔ لوکیشن سارے ٹریکٹر ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، نواں جنڈانوالہ دے ہیر پھیر وچ کھلن، نزدیک کھلن۔ باقی ٹریکٹر تساں ایہہ دیکھدے، سائیڈ چیک دی۔ ہن ٹریکٹر دی تہانوں قیمت، لوکیشن دسا دتی۔ قیمت دی گل کراں تے قیمت سی ٹریکٹر دی تقریباً 11,75,000، 11,75,000 اس ٹریکٹر دی۔ موقع تے 10، 15، 20 دی کمی تھی ویسی۔ باقی ٹریکٹر تسلی نال تساں، اچھی کنڈیشن دے وچ صاف ستھرا ٹریکٹر ہے۔ باقی نمبر ڈے ڈینا، اس نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ، خوش رہو۔